بسم اللہ الرحمن الرحیم۔ عزیزاں، رمضان ءِ نیم گوست شو۔ زی ما گوشگا اتیں کہ وش اتک رمضان۔ مرچی ما چارگاں کہ رمضان ءِ نیم شو۔ زندگی بھی انچشیں۔ وہد گوزگ یک عبرتے انسان واسطہ۔ بلے جست ہمشیں کہ رمضان 15 روچا، گوستگیں روچاں تو چے کتا؟ تئی اعمال چے بیتگاں؟ پنچیں نماز تو مسیتا کتگاں؟ تراویح و قیام اللیل تو امام گوما ونتا؟ قرآن تو چچ چکرا ختم کتا؟ امام شافعی عزیزاں رمضان ءَ 60 چکرا قرآن ہلاس کتا۔ و باز صحابہ بیتگاں، عثمان بن عفان بیتا، یا شپے قرآن، شپا قرآن پورا ہلاس کتا، در برتگے۔ گڑا مئے علاقہ چطور قرآن گوما؟ قرآن ماہا عبادتاں گوما ما چونے؟ چو مبی منی عزیزاں کہ رمضان پورا ہلاس بہ بی، تو انگا گوشگا کہ باندا انشاءاللہ من واناں، باندا انشاءاللہ مسیت من نماز کناں، باندا من چو کناں۔ ما اے چیزا بزانیں عزیزاں، جبریل ءَ بددعائی کتا کہ ہر یکے رمضان ءَ ہست و سلامتیں و اے گناہ معاف نہ بنتیں۔ جبریل ءَ بددعائی کتا کہ ہر یکے رمضان ءَ ہست و سلامتیں و اے گناہ معاف نہ بیتگاں۔ و رسول صلی اللہ علیہ وسلم گوشتا آمین۔ فرشتیانی حاکمیں و فرشتیانی سرداریں، آ بددعائی کنگائیں و انسان و جنانی شتریں انسانے رسول صلی اللہ علیہ وسلم آئی گوشتا آمین۔ گڑا چو مبی رمضان گوزی تو انگا نقصان توکائے، رمضان تو وابا گوازینگائے و رمضان تو دنیائے مصروفیتیاں گوازینگائے۔ گڑا بسنبال وتی وہداں عزیزاں کہ اے زندگی برو، اے وہد برو، واپس نیتیں۔